الحمد لله رب العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحابته والتابعين لهم بإحسان إلى يوم الدين. من دوست عزیزاں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اے مبارک ماہ رمضان مرچی میں 16 مجلسیں رمضان مرچی 16 روچیں ذکی مجلسہ ما زکاة بارای برکتگا کہ زکاة حکم چیئے و آ مردم زکاة ندا ای سزا چیئے. اللہ سبحانہ وتعالی آیات مشمدے میں ذکر کو تگتا و نبی صلی اللہ علیہ وسلم حدیث و مرچی من دوستا مرچی کی مجلسہ ما لوٹیں زانے شرن چی چیزاں چی زکاة دے گی آ چی چیزاں کہ آیاں زکاة پہ و کھدی مارا زکاة دے گی ای چیزاں مرچی ما ای مجلسہ انشاءاللہ زانے. من دوستا آ مال کے آیاں زکاة پہ آ 4 قسمہ 4 چیزاں کہ آیاں زکاة پہ. اولی مال اما ہی کہ آیا زکاة پہ کشت و کشاری ہر چیز کی زمین ناچی در کے زمین سماری. من دوستان زمین ہر چیز کے کشت و کشار در کے آ 2 قسمہ یکی آیا گوشن نیبگ زکاة پرنی پرتکالیں سروپیں کٹگیں نارنجی اشان زکاة پرنی شان یک رکنے انہ کجام کشت و کشار زکاة پہ ہمائی کہ تو ورے و تی توشگی تو ایر کنے 1 سالی وستا 2 سال وستا سال نائی و دانی ماشی اشان زکاة پہ آتی وراکن تو ورائیے و تی توشگن تو ایرش کنے 1 سالی وستا 2 سال وستا اشان زکاة پہ. اللہ سبحانہ وتعالی فرمائنی وآتو حقہ یوم حصادہ. اللہ واتی ذکرہ کنے گئی ہمیں کشارانی کہ زمین در کانتی سمرانی فرمائنی اللہ سبحانہ وتعالی گوشتا آئی حقہ بدیے رونگے روچا وحدی کہ رونگے شما آئی زکاة ہما ٹیمہ پھر بیتے گوڑا. اور بلے منی دوستا ما بزانے چیا ہنچے مردم ہستے آئی مثلا مزنی زمین ہستے آئی کشت و کشار سک سمر بازاں چنچو حدث ہمار برسنتے دان و نا و ماش ہر چیز کے زکاة پہ چنچو وزنہ برسان چنچو کیلوہ برسان آئی زکاة پہ بھی آئی گوڑا زکاة ای سراب بھی. نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی لیس فی حب ولا ثمر صدقہ حتی یبلغ 5 اوسق. فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے ہر چیز کے دانی ہستے ہر چیز کے سمری ہستے آئی زکاة پرنی دا کہ آ 5 وسق فرمائنی. وسق چی منی دوستان لچی لچا شما زانے کہ ہوشتر سرا دیکھ بھی ہوشتر بڑھ دیکھ بیتے. فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے ہمیں کہ سمر در کائیں تھے زمینہ وحدی کے 5 لچے پورا برسنتے 5 لچا پور بے بنتے نیگڑا آئیے زکاة دیکھ بھی 5 لچے برابی دانی بکنے یا نائی بکنے. علماء فرمائنی تے گوشتے 600 کیلو گرام اچھی گیشتر بھی ہمیں سمر کے تے زمینہ چی در کائیں تے 600 کیلو گرام اچھی کیلو بھی بنتے نیگڑا بورز بھی بنتے 600 نی آئیے زکاة پہ. اگر 600 کیلو اچھ کم ماں آئیے زکاة پر نیستے آئیے زکاة پر نے آئیے زکاة دیکھ نہ لوٹنتے. زکاة منی دوستاں ای سمرانی ای دانے ای نائے ای چیزانے مارا چنچو دیکھ لوٹتے. نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا گوشتے چیز زمین 2 قسمیں زمین ہستا آ زمین کے ای سرا کشت و کشار کنا 2 قسمیں یکیہ گوشنتے ہنچی زمین نے کہ آسمان گندے چیئے آئیے کشت و کشار ہورے آپ پہ سرائیں ہور وحدی کے آپ بیتے آئیے کشت و کشار کننتے ہورے آپ انگو یا کہ ورو دے وطی انڈالان چی آپ ہوا ای چیزاں نے سمرا ای زمین نے سمرائیں چی چنچو مردمہ دیگ لوٹی دے حق تر دے حق دیگ لوٹی تے. اگر تو زمین وطی کشت و کشار کتا چا ہورے آپاں یا کہ ہنچی تی زمینہ تی ماچاں کے ہستاں ہر چی کشت و کشاری وروداں آئیے دے حق دیگ لوٹی. اور اگاں تی زمین انہ تا و تکلیفی کشتا چاہت جتا چاہتے سر آپاں کشے کارے امی زمینہ تو آپ دے وطیگا یا کہ مشینانی سرا گوڑا دے حق کے نیم دیگ لوٹی ایسا مرائن چی دے حق کے نیم دیگ لوٹی آکے تکلیفی نکشے آئیے دے حق دیگ لوٹی بزن سمرائن وطی 10 قسمہ بکا یک قسمی زکاة بدے اللہ نامہ.
آ زمین سرکے تو تکلیفی کشتا آپ داتا مشین جتا تو آپ مثال چاہتانچی کشتا کو آرتا آئیے دے حق کے نیم تر دیگ لوٹی دے حق کے نیم بزا مالا 10 قسمہ بکا یک قسمیه نیمه بیزی زکاة بده. ای منی دوستان اولی قسمی چیزی که ای زکاة پی و دومی قسم منی دوستان که ای زکاة پر بیتی عربیه وشنتی بهیمت الانعام. بهیمت الانعام چی؟ هشتری و گوکی و پسی اسپیت پسی بکن گسیح پسی بکن ایشان زکاة پی. بله ایشی کدی زکاة پر بیتی یکی ای دلوت چروکی دلوت ببنتی چروک بی بزن وات روتے تو جنگل یلوی کنه وات وا گیشترین سالا 6 ماهچی برز گیشترین سالا و چروکیں وات وارتے تاو نیار ایا لوگ دفعه بستگی نہیں تاو نیار مثلا کاو آپی نکنے ان چروکی وات یلوی وارتے گیشترین سالا یک شرط ہمشی ای دلوت گیشترین سالا چروک ببن وات. و دومی چیز ای دلوت تاو داشتگا نسل واسطہ کہ اشی نسل گیشتر بھی بیتے و شیرے واسطہ شیرانی ورے ای شرط موجود بھی بنتے ای چیزاں ای دلوتا ہوشترہ گو کا پسا نی آئی زکاة پہ. ہوشتر زکاة کدی شروع بیتے 5 ہوشتر رسیدتے نی آئی زکاة شروع بھی یک ہوشتر مردم کر رہا 2 3 4 آئی زکاة پندی 5 ہوشتر بیتے نی آئی زکاة شروع بھی. گو کے زکاة 30 اچھی شروع بیتے 30 گوک مردم کر رہا بھی نی آئی زکاة شروع بھی. و پس زکاة 40 اچھی شروع بیتے 40 پس مردم کر رہا بھی نی آئی زکاة شروع بھی. و سیمی قسم من دوستان کہ آئی زکاة پریں سہرے و نگرہیں سہر و نگرہ زکاة پہ مردم کر رہا سہر و نگرہ ہستے آئی زکاة پہ. بلے من دوستان چنچو وزنہ برسیتے آئی زکاة پہ سہرے نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا گوشتے ہیں 20 دینار پیسرا یک چشیں سہرے ٹکور بیتگا آئی دینار گوشتگا عربیہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے گوشتے آئی کرا 20 چشیں سہرے ٹکور ہا آئی گوڑا زکاة پہ. علماء فرمائنتے گوشتے 85 گرامی مردم کر رہا ہستے سہر آئی سالی گوست گوڑا آئی زکاة دے گیا. نگرہ وزن چنچو بھی نگرہ وزن 595 گرام اگر مردم کر رہا نگرہ ہا آئی زکاة دیگ لوٹا اشانی زکاة چنچو دے گی فرمائنت علماء گوشتے اشانی دے حق کے چارک دیگ لوٹی دے حق کے چارک دیگ لوٹی و بلوچی اگوشاں 40 سہرہ یا سہری دیگ لوٹی تے ہمیں ڈولا اگر سالی بوزیتے نیشانی طرح زکاة دیگ لوٹا. و چارمی قسم کہ آئی زکاة پریں تجارت مالا مردمی تجارت کنتے ہر چڈولیں تجارت مالی بکنی یا کہ گاڑی مثال تجارت کا گاڑی گری تو بہا کا اگر دلوت ہوشتر پھس گوک اگر ہنچے خوردنوش ہنچے دکانی ہستیاں وراکی چیز بہا کنتے گڑا اشان بھی زکاة پہ سالی بگوزیتے نی بچاری ای چیزانی قیمت چن چکی من کر رہا ہستا گاڑیاں مثال من کر رہا ہستا سالی بیتے گاڑیاں من کر رہا ہستا سالی گوست مچاریں گاڑی ہنی چنچ کا بہا بنتے منہ اشانی زکاة دے گی قیمت ہے دے حق کے چارک دے گی. ہمیں ڈولا اگر دلوتا من کر رہا ما بہائی وستا بچا اولی آ قسم ما ذکر کتگا چیا سیمی قسم تو داشتگا شیر وستا و نسل آدھگی قسمی ایک قسم اننا ترہ دلوت ہستے تو دلوتا بلے تو تجارت کنگائے ہوشتریں گوکیں پسے اشانی قیمت ترہ دے گی ہے تجارت مالا اشانی قیمت ترہ دے گی ہے اشانی دے حق کے چارک قیمت ترہ دے گی ہے. و ہمیں ڈولا مگو دکان ہستے مردمہ خوردنوش ہے ورکی چیز بہا کا سالی وحدی وزیتے اشان حساب کنتے قیمت کنتے کہ اشانی ہر چیز کے بنی دکان مالی ہستے اشانی قیمت چن چکی ہیں اشانی بڑا سال یا رن سال کے پورا بھی اشانی زکاة دیگ لوٹیتے ہیں اشانی زکاة دیگ لوٹیتے دے حق کے چارک دیگ لوٹیتے چاہے اشانی قیمتا. اے منی دوستان چاریں قسمتا ہمیں چاریں قسمہ زکاة دیگ لوٹیتے ہیں اے چاریں قسمہ زکاة ہر چیز کے مال چاریں ہستے ہیں آئین زکاة دیگ لوٹی ما ہنچو گو مگر ہر چیز کے زمین ناچی در کہتے سمرائی کشتو کشاری آئی زکاة قیدی دیگ لوٹی رونگی ٹیمبا لیکن سائن قسم ما ذکر کتا دلوتا سوہران تجارت مالا آیا سالی وزیتے نی آیا زکاة پر بھی. اے منی دوستا ما پیش کتا شمی وستا زکاة احکام کہ چی قسم آیا زکاة دیگ لوٹی و چی ڈولا مارا آیا زکاة دیگ لوٹیتے و باندہ پدا میں شمی ملاقات بیتے انشاءاللہ
ہمیں ٹیمبا میں انتظار بکنے شما اللہ میارے وصلی اللہ وسلم وبارک علی نبینا محمد.